أنا دعوك صلاة أبتي بنجيس كفديو أرتيت أنت أوعى حلا إني ودقيس ما شان ما سيد جودة إنه وجرتها كيف الدبرين مجهوجو رودري ومجهوجو جاب جابي وما سيد عاو صدق هذا بعد خطر سنة برونك هيجيلني كل دوم عنا ونعكسن صار بعد خيارته مالو البجوكتين عيارتي وينت ويصار دمات أرسنال 1 ما سيتي 0 أرسنال أوسوغا بجبيسي هباركي كاهستي كوحدة ما سيتي إلا ما حاود بيسي أرسنال وكبدي سما سيتي لابد يكون إيشاني تمنك باب كوارديولا هولياركا رجال أو كلا هاي إنه قادو ولا صار عرب تلعاو سيكون هاي أرسنال ده هذي سنة كورا بيبين يجي قاد هوليالكا هذا ما هي ستيت كيف دبرين رودريكو مجوجو جاني ساكوغو هايستا غورغيغا جوغتا ارسنال ساو دافي ما دافي كارت داغي هلا غتوم اغيرت غودا او غلينا وافافاهينا عيارتا انت غودا او غلين وحان كا عصنا ماركا وره موقالكا لاق انا سارتيد سي شير غريس اصحابتا لا وداغتيد فولو اسود هدا فولو كو اهن او كو ماسنت هدا انت اي سمس واي هي غودا او غلنا ارسنال اي سو دويسي كوخد مان سيتي كان بيدي هوره waa lagu maray ever iyo ever ciyaar iska booran ahayd oo maanta dhan labada kooxood iska baasanayeen inkastoo far ee maanta dhan mar kale qalad gashay qaladka ay gashay waxa waaye Kovacic wuxuu lahaa red card waliba hal mar maahan laba jeer Udegaard kaptanka Arsenal ayuu ku galay qalad red card in fartin laga saarayeen آيا ريفريغا جابو كو عرّي يلو بسو بيحي فرطو كساري ويسعوتي إسلا قلت كيو كلا أيو كلا واليس كدافي يلو كلا لسي كري رد كارو كو بيح كري سيدي داعدي ويجي هوري عرف تتنهم يلو بول جوتا ساسو كلا لبي يلو عصاد لغو سي ولغو بيحي سيدو كلا عيارتي نحمرتي جلسي أستان فيلا دفاع جلسي مولو كوستا saaso kale ciyaareen kaso lugtiisa gaarin kubada taabtay aliiri faawl ka saaw ka cadaa khald aha red card saas lagu siiyay waliba straight way Kovacic nin aad u nasiib badan waay caawa oo ka badbaaday red card balse Arsenal inkastoo caawa ka maqnaayay xidigooda garbaha ka duulay Martinelli iyo Bukayo Saka Martinelli dhaawac ka soo laabtay binji iska fadhiyo Arteta inta uu wuxuu dhahay inuu dhigas meeshan Man City gode noogu jirtaa Kevin De Bruyne ma joogo Rodri ma joogo Jaba Jabe wa Man City caaw saddexda dibcooda khatar sanaay garoonka gelinayo qolka libiska lagu isku laasay hadlay Arteta wuxuu yiri cunuga aniga dhaawacay wax ii galama leh soo gali saaxib Man City caaw u jeedo chance ha ku haysta godka ii ku jiraan wax iska dhici kara malahan kubada meel ay u wadaan ma yaqaanan ikaan aan dibcay ka qaatay مارتن علي جوانو قاتي سوغلي صح علي جوانو ليه والله كان ارسنال وحاول يبعاو اوف فايده سدح بدلي سمايان تيمياسو كاي هافت مارتن علي ارسنال فان وان اوغاي كاي هافت وي عيان بلسه عاوا تيمياسو مدح سو باس يا سيكون دون ما غنى سوك تيمياسو سو كروس مدح دك kay haba dowla saart okay waxa lihiir saaxib inta bugu jirtaa horta gadaashay ma joogtaa ha martin ala la waxan shaqaysanayo shaqadeedu waa ani waa ka waaqana champion league aruu qade ayar xamado ka saaray inta la dhigay waa loo dhiibay martin ala muusume ma qaadan darba sideeda goolka loo dimbarjeey ma city oo god ku jirto oo aan ka badin 2015 ka caaw ma dhaafileed adoo arsenal ciyaaray ma dhaafileed umay أرسنال way qabteen saddex dibcood ka tirsadeen shabaqooda ilaalsadeen Arsenal hoggaanka waxay la qabteen kooxda Tottenham Premier League dhamaayba wuxuu ku soo aruray Northland ku yaala Northland hadda Tottenham iyo Arsenal garoomadooda wasku muuqdaan xaq u yaala min labaata dibcood ee leeyahay Arsenal sanadkan waxay u muuqdaan koox horyaalka ku guuleysanaysa Man City caawa way ka tirsadeen dibcooda waxaa leeyahay mar kaleeto Arsenal hambalyo inkastoo caawa laga qaldamay aniga faarka ilaa hadda ku dhiganahay
كوفيتيج ريد كار صح ولا هاي هدي هاد إلقى بترأي جاس إنه ريد كار لها كوفيتيج كوميتي جوان اللي هو ذا يكرتا هديه يلا لها كوميتي جوان اللي هو ذا يكرتا مخالك يقعوا وهمبليو آيا ليه هاي أرسنال فان سد أحد بعده كقاتين على سو أفجري مانشيتي أرسنال كم بذكرتو عاود بس بريمير ليغا كالو هيا كمل الشيل كسكرا والله غصو قادوا عوجا بريمير ليغ هوريا كنتو مكمل بلعبنا بارسو حكالا دبعها بريمير ليغ أرسنال عاو حدين وسو قبل قبيني مركز أرسنال كم بدينا يسال الله بدك كل إيشان يتمكى أرسنال وهاو عياري تي وولكوت ساكن اللي يقول ما سيت عاو سو قبيين مركز وحلاه غيرت فيديو وهذا رادي هم بليو أرسنال فان هذا مقال كسو قارو شيشر جري أرسنال فان عاود مقال كان لاتين هنا أركاربا كم تيجي نو مهم شيشر جري أصحابك ميلدر جارسيا في مقال كعاود أرسنال وأخلتين جوشة جورجينا جوكتين سدع لبعض دقيقتين كلين شيء دوكو بعدين ما سيتوا عقول هذا سنة كان سنة كيني وايه وإذا سلام خيرته سلام الله عليكم ورحمة الله وبركاته مركلة هم بلي أرسنال فان.